بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ ریڈیو پاکستان تربت ءِ توار میڈیم ویو 584 کلو ہرٹز ءِ سرا ما گوں شما تران کنگ ءَ ایں۔ مڑاہداریں گوشداروکاں، اے ساعت ءُ دمان ءَ مئے گچینی وہد ءُ پاسانی ردا، مئے ملکی گچینی وہد ءُ پاسانی ردا، بلکیں بیگہ ءِ ساعت 3 بج ءُ 21 منٹ بوتگ انت، کمکے لیٹ اتک انت، تنا وہد اتک خالد ءَ شمارا وشنود کتگ ءَ گوں عبدالعزیز ءِ ہدامرزی ءِ نمیرانیں گشندہ ءِ آواز ءَ کہ یک سوتے شما اشکنگ ءَ ات۔ اے دیوان ءِ پروگرام پروڈیوسر جلیل احمد بلوچ انت ءُ مروچی ما شمارا حال بدییں کہ دسمبر ءِ ماہ ءِ 20 تاریخ انت، 2023 ءِ سال انت، روچ مروچی چارشنبے ئیگ انت ءُ جمادی الثانی ءِ مروچی 6، 1445 ہجری انت۔ جمادی الثانی ءِ مروچی 6 تاریخ انت ءُ 1445 ہجری انت۔ مڑاہداراں، ما دعا کنیں کہ شما ہر جاہ ءُ ہر کجا ات وش ءُ آسودگ بات ءُ زند شمئے گوں وشیاں دچار بات ءُ گل ءُ سکی مگندات، گل ءُ شادہانی توکا بات، ابروشان بات۔ اے لبز من گوشت کہ منی آ ذہنا نیت، گڑا ہمے ابروشان انت، بزاں وش بات ءُ گل بات، شاد بات۔ مرچی ما فیصلہ سازی ءِ سرا گپ جنیں ءُ دگہ ہم قصہ کاریں، بلے ما مرچی بندات ءَ بزاں مئے موضوع فیصلہ کنگ ءَ۔ چوناہا برے برے مردم ءِ دل یک چیزے ءَ لوٹیت گڑا فیصلہ کنت۔ فیصلہ بازیں رنگ ءَ بنت ءُ یک فیصلہ ایشیں کہ جنگانی نیاما فیصلہ کنگیں ءُ دومی فیصلہ ایشیں کہ دل ہی دل فیصلہ کنگی ایں کہ منا اے کار کنگی ایں پہ رشتہ داری ءَ ءُ پہ مردمی ءِ نزیک کنگا یا دوست ءُ سنگت ءُ چے کنگا یا ہرابیں فیصلہ بھی استاں، شریں فیصلہ بھی استاں۔ ہمے فیصلہ دو رنگا ہم کیتیں، قتل ءُ غارت ءِ نیمگا ہم روتیں یا کہ دگہ کارانی واسطہ روتیں۔ نوں اے ڈولیں فیصلہ کجام وہدی باں؟ اے ڈولیں فیصلہ تئی زردا چے باں، تئی دلا چے باں، تئی تہے مردما چے باں۔ نوں ما گندیں کہ فیصلہ ارزانیں ہم باں، فیصلہ گرانیں ہم باں۔ باز انچیں گرانیں فیصلہ باں کہ مردم ءِ سر ہچ کچ نہ وارت کہ من چے بکنیں۔ نوں اے فیصلہ کہ آئی ءِ سرا کپیتیں، نوں اے فیصلہ ءِ واسطہ آ سک باز جیڑی، سک باز وتی سر ءِ گوشاں کہ صد رگاں، او اے صدیں رگاں کار بندی، او اے وتی سوچ ءِ صدیں رگاں کار بندی، گڑا ہما فیصلہ ءَ آ کت نہ کن۔ آ نزان کہ مئے فیصلہ ءَ چون بکنی۔ اے وڑیں ہم وہد ءُ باریگ کاہاں، اے وڑیں ہم نوبت کاہاں کہ مردم فیصلہ آئی ءِ گوما کنگ سک گران ءَ کپیتیں۔ ءُ بازیں جاگہاں گوشن کہ بزاں فیصلہ جلد بازی ءَ باں ءُ بازیں جاگہاں سری فیصلہ باں کہ آ جلد بازی بنتیں، گڑا آہانی اثر پدا خراب بنتیں، آ کسانیں لالچے آہانی توکا کیتیں، پدا آئی زندگی خراب بیتیں۔ نوں بازیں انچیں فیصلہ ہستاں کہ سکیں گرانیں فیصلہ ہاں، بلے آہاں ارزان زورگ بیت ءُ آہاں آ فیصلہ کنگ بنتیں۔ چوکہ سری سودا ہاں، زمینی سودا ہاں، کاروباری سودا ہاں۔ نوں ہمے دابا، ہمے رنگا سوشلستان ءِ توکا گوشنت کہ یک بلاہیں یک ڈونگے، مکر بازے، فریبے، گڑا آ ہمے چیا کنت کہ من یک عالمے اوں، من یک زانتکارے اوں، من یک بلاہیں ملائے اوں۔ گڑا آ واقعہ مردمانی نفسیاتی ہما علاج ءَ زانت، بلے در حقیقت ءَ آ اے ڈولیں نہ ایں کہ مردم ہما بچار نوں تو تئی دل ءَ ما بیماراں گڑا تو بیمار بے، ءُ تئی دل ءَ کہ ما وشاں گڑا تو وش بے۔ قدرت ءَ ترا یک انچیں چیے گما کتا۔ گوشی تو ہیلا کن، اللہ تبارک و تعالی گوشی ما وسیلہ پیدا کنی۔ نوں ہمے دابا ما گندیں کہ نوں ہمے ملا کستیں، ہمے ڈونگی، ہمے فراڈ، ہمے کہ دو نمبری کار کنتیں، نوں مہلوکانا رد پدے ءُ آہانا چی زر کشیتیں، آہانی نفسیاتی علاج کن، بلے آہانا در حقیقت ءَ اے ڈولیں چیزے نہ ایں، سامانے نہ ایں۔ گڑا بیت یک روچے، ایشی ءَ را یک روچے فونے کہ گڑا یک مردے گوشی کہ من بھئی بلاہیں کارباری کتا اور من لوٹاں کہ یکے گوما شریک بہ بی۔ گڑا اے ملا گوشی، ہمے ڈونگی گوشی کہ من گوں تو شریک باں۔ گڑا گوشی کہ بلے اے رندی اے گاڑیاں گندے، اے بلڈنگاں گندے، اے کمپنیزاں گندے، اے درہا منی آں۔ گڑا اے لالچ ءِ توکا کپی، ہمے فریبی ڈونگی کہ ملائے وترا سرپد بی، نفسیاتی علاج کن مہلوکانی، در حقیقت ءَ ہچ نہ، بلے نفسیاتی علاج ءَ لہتیں ٹکٹساں زانتیش۔ گڑا اے زر آئی ءَ ہمے وڑا کمائینتگ، گوشی بھئی ایشانی واسطہ 1 کروڑ زر لوٹیت۔ گڑا ایشی 1 کروڑ نہ، 5 کروڑ بلوٹی من دئیں۔ گوشی گڑا 5 کروڑ چدو وشتریں۔ گڑا بزاں پنچ شیئر تئی آں، او باقی یک شیئر منی ایں۔ اے وتی زراں داں۔ اے کہ زر رندا کاربار اے فیصلہ کن دل ءِ توکا کہ ما انچو زر دئیں، ما یا سالے توکا ہرپتی جوڑ بیں۔ گڑا اے زر رندا اے مرد زر رند زوری تو گار بی تو فرار بی بریں ڈنی ملک ءَ روتے۔ چی اے ڈولی ہم فیصلہ بنت۔ نو فیصلہ نی توکا مردم چاتا ہم کپیتیں اور فیصلہ نی توکا مردم گلزار ہم بیتیں، باغانی توکا ہم بیتیں، وشی محسوس کنتیں اور آئی پریشانی، آئی جنجالی دور بنتیں۔ اگاں شما فیصلہ کنے، گڑا شریں فیصلہ بکنے، ردیں فیصلہ ہاں چے وتارا برکینیت۔ بارگ بیا، جانی بیا، شنکوں بیا، بارگ۔ ریڈیو پاکستان تربت ءِ توار میڈیم ویو 584 کلو ہرٹز ءِ سرا مڑدارم۔ شما مئے گوما دو وڑاں جڑت کت کنے۔ یکے ما کلوہی رنگا، بزاں پیغامی رنگا، او ایس ایم ایس ءِ رنگا، میسج ءِ رنگا۔ کہ مئے میسج راہی کنگ ءِ واسطہ شما وتی موبائل ءِ نبشتجاہ ءَ برویت، وتی نام، جاگہ ءِ نام، کسانیں دکہ ءَ پد ہمے فیصلہ ءِ سرا، ہمے کہ تو یک فیصلہ ءِ دیئے یا فیصلہ ءِ کنے یا فیصلہ ءِ زورے یا فیصلہ ءِ کت نہ کنے، گڑا اے بارہ ءَ وتی کلوہ راہی کنگ لوٹے، 03172446760 ءِ سرا۔ سنگینی گوہار شمع مسکین، اے ساعت و دمانا کہ تو منا گوش دارگا ئے، تو منا کسانیں ٹیکسٹے ہم کت کنے کہ ریڈیو ءِ توار صاف و سلہ انت، برز انت، شر انت، پیداگیں، پرچہ کہ سہبی تئی زنگ و شکایت بوتگ کہ جہل انت۔ گڑا اے ساعت و دمانا باریں بچاریں کہ برز انت یا جہل انت یا ہما زکی وڑا انت، شر انت۔ گڑا پدا گڑا ما شمارا گوشیں۔ بلے شما ہم کم کہ برداشت بکنے، انشاءاللہ کہ مئے زوتاں چہ زوت مزنیں شنکاری ہم پچ بوگا ایں۔ آواز گڑا شریں و جوانیں رنگیا کیت، زنگ و شکایت ہم دور بنت۔ انشاءاللہ کہ زوت اے مسئلہ ءِ سرا گیشگیواری بیت۔ بلے نوں تو منا حال دات کت کنے، ٹیکسٹ کت کنے، گوشت کت کنے۔ ترا چہ علاوہ اگاں کسے دگہ کہ منا گوش دارگا ایں، آ ہم منا گوشت کت کنت۔ مڑداراں، وسوگ ءِ منت پہ نشارا۔ ترو ءِ منت پہ نشارا یا وسوگ ءِ یا وسیگ ءِ منت پہ نشارا۔ گوشنت کہ یک وانندہیں و سرپدیں جنیں آدمے یک مردے ءِ گورا اتکگ ات، گڑا وتی ہما وسو ءِ، وتی وسیگ ءِ، وتی ترو ءِ پہ دل رنجی گلہ کنگا ات۔ آئی ءَ گوشت کہ منی وسوگ ءَ منی ساہ ماں پونز ءَ رسینتگ۔ ہبر ہبر ءِ سرا گوں منا میڑیتیں، دعوا کنت، ہبر کنت۔ آئی ءَ وتی وسوگ ءِ یا وسیگ ءِ بزاں شر، آئی ءَ وتی وسیگ ءِ شر بیزاری و دل تپرکئی درشان کتنت۔ کساس نیم ادارہ داں نشت و وتی ہما ترو ءِ ہما گلہ کنگا لگت، وتی وسیگ ءِ یا وسوگ ءِ گلہ کنگا لگت۔ داں آئی ءِ نکا گریوگ کپت۔ ہمے میانا گریوگا لگت۔ بلے ہمے گپانی تہا، ہمے گپانی میانا وتی لوگ واجہ ءِ بابتا درائینت ءُ گوشت ئے، منی لوگ واجہ پہ من سک مہروان انت۔ منا سک دوست بیت۔ بلکیں منا ہچ شاتے نہ بیت۔ چمے ہبراں معلوم بوت کہ آئی ءِ لوگ واجہ یک کارجاہے بزاں فیکٹری ءِ تہا، آئی ءَ فیکٹری ہم استا، یک کارجاہے ہم استا، کارگسے ہم استا کہ فیکٹری ات۔ آئی ءَ وتی سواری ہم ہست ات، بزاں شریں و الکاپیں ازگاریں مردمے ات۔ بزاں لوگا ماڑی و موٹل درست است اتنت۔ بلے آ چہ وتی ہما ترو ءَ سک پریشان ات انگت۔ وہدے کہ آئی ءَ گوشت کہ منی لوگ واجہ منی سرا سک مہروان انت، گڑا چہ آئی ءَ چہ جست کنگ بوت کہ ترا وتی لوگ و لوگ واجہ دوست بیت؟ دوست بنت؟ ترا وتی لوگ و لوگ واجہ دوست بنت؟ گوشتے، جی ہو، منا وتی لوگ و لوگ واجہ دوست بنت۔ من گوشت، ترا اے لوگ ءَ، بزاں آ مرد گوشی، من گوشتا کہ ترا اے لوگ ءَ کئے آورتگ؟ ہمے مرد جست کنت کہ ترا اے لوگ ءَ کئے آورتا؟ گڑا ترا اے لوگ ءَ کئے آورتا؟ بزاں کہ تو اے لوگ ءَ چہ پیم، چطور اتکگ ئے؟ گڑا آئی ءَ درائینت کہ منی ترو یک رندے اتکگ ات، منی وسیگ یک رندے مئے لوگ ءَ اتکگ ات، گڑا منا دیستے و پہ وتی چکا منا پسندے کت و منا آروس داتے و وتی لوگ ءَ برتے۔ چرے ہبرا آ مرد درائینیت کہ اے حسابا گڑا چوشیا اگاں بچارے گڑا تئی وسیگا تئی سرا مزنیں منتے ایر کتگ، تو بایدیں آئی ءِ منتوار و شکرگزار بہ بئے کہ آئی ءَ ترا مہروانیں و ازگاریں لوگ واجہے داتگ۔ تو بایدیں سرجمیں عمرا آئی ءِ منت گزار بوتین ئے، بلے گڑا تئی اے گلہ پرچا؟ آ گوشی کہ آئی ءَ گوشت کہ نوں تو وت بگوش، آئی ءِ اے مزنیں منت ءِ دیما تئی اے گلہ کنگ جائز انت یا ناجائز انت؟ چوش ہم بوت کنت کہ چہ وتی ہما زندمان ءِ کتہ کاریاں چیزے ترا یاد بدنت۔ تو اگاں آئی ءِ ہبراں تروئی حساب ءَ مچارئے، وسیگ ءِ حساب ءَ مچارئے، ترندیں تژن ءِ جاگہ ءَ مبرت ئے، یک ماتے ءِ پنت و نصیحتے سرپد بہ بئے، گڑا شمئے چاگرد ءِ تہا یا شمئے کر و گوراں گڑا پرک و تپاوتے نہ بیتیں، دیگری یے ہت کت نہ کنتیں۔ آئی ءَ کمے پکر کنگ ءَ رند درائینت ئے، من ہچبر اے پیما پکر نہ کتگ۔ من شمئے باز منتواراں کہ تو منی پریشانی دور کت۔ من اے نیمگا و ہچبر نہ چارتگ و ہیال نہ کتگ۔ منی تروئے اے منت ءِ دیما منی اے گلہ ہچ، منی گلہ ءَ را ہچ بستارے ندارنت۔ و مرچی من سرپد بوتگاں کہ منی ترو، منی وسیگ، منی مات انت۔ اگاں منا ہکل و ہوکل کنت یا کہ منا پنت و نصیحت کنت، پہ منی شری ءَ، او بلکنا آ بانک چہ وتی ہما جاگہ ءَ چہ پاد اتک و شت۔ چہ آ روچ ءَ چہ رند آ گوشنت کہ آ جنین دوبارہ ہچبر گندگ نہ بیت۔ بچار چونیں شریں کارے ات۔ اگاں تو سمجھگ ءِ کوشش بکن ئے، اگاں تو پہمگ ءِ کوشش بکن ئے، گڑا یقیناً ہما گلہ، ہما نفرت، ہما دوری گڑا دور بنتیں۔ بلے ما، مئے بدبہتی ہمیش ایں، مئے ناکامی ہمیش ایں، مئے پرشت و پروشی، مئے جتائی ہمیش ایں کہ ما دائما پگر نہ جنیں، ما دائما آ چیزا را سرپد نہ بیں، ما سرپد بوگ نہ لوٹیں کہ مسئلہ ءِ جند چہ کجا چہ پاد اتکا۔ آ گلہ و گلگ شانی وتی جاگہ ہستن، بلے مارا مسئلہ ءِ جند یبرے پوہ بوگی ایں، سرپد بوگی ایں کہ مسئلہ ءِ جند چی ایں۔ نوں ما اے ڈولیں رشتہاں کہ جنکیں چکیں او پت و مات ءِ جنکیں چک ءَ پہ وتی پت و ماتاں سک مہروان بنت و جنکیں چک ءَ وتی مات و پت سک دوست بنت، انچو کہ گوستگیں روچا ماہکان ءِ قصہ ما آورتگ ات و ماہکان یک جنکے بی و مہران یک بچکے بی، مہران ءَ را گیش مہر دیگ بی، بلے ماہکان ءِ مہر دائما جنکے، بلے وتی پت و ماتاناں دوار شر کت کنتیں، دوار آہاناں بلکنا ریہیبلیٹیشن ءِ نیمگا کاری، بحالی ءِ نیمگا کاری تی، اور آئی ءَ را دوارا تاوان، بلکنا ما گوشن کہ مردم ءَ را توان دنت، مردم ءَ را زور دنت، مردم ءَ را طاقت دنت، مردم ءِ توکا طاقت کہ کیتیں، تاگت کیتیں، ہمت کیتیں، گڑا یقیناً آ چیز، آئی ءِ پرشت و پروشی ہلاس بنتیں۔ ہمے دابا کہ ما گپ جنیں کہ پدا ہمے جنک اگر روگا ایں وتی مردے لوگا، یا ہستگارے یا نیزگارے، ازگارے یا نیزگارے، دوئیں صورتاں آ شکر خدا ءَ بگی، آئی ءِ بہتا ہمیش اتکا۔ گوشے مردم بدل کت، بلے قسمت بدل نہ بوت۔ بزاں لٹے ورگ اگہ تئی کار ایں، گڑا آئی شکر ترا گرگی ایں کہ تو تہنا لٹ ورگ ءَ ئے، دگہ نقصے نہ ورگ ءَ ئے۔ ہر چیز ءِ توکا شکر خداوندی المی ایں، اژدری ایں۔ بلے جی، باریں شمع مسکین ءِ میسج ات، من سر بو۔ جی، چے گوشگ ءَ؟ چارن نے، گوشیں کہ جی آؤ، شرتریں گیش گیش کنگا ایں، بلے انو صاف بوت۔ جی، انو صاف بوتا۔ تئی لک منتوار کہ تو مارا حال دات، ٹیلیفون ہم ٹیلی لنک کت۔ جی، السلام علیکم۔ وعلیکم السلام سر، عبدالباقی جاپان گوں تو ہم تراناں۔ جی، جی، وشدل و وشنام باتے۔ عبدالباقی جاپان، دیوان ءِ تہا آہگ و بہر زورگ ءِ گوں دل ءِ جہلانکیاں منتواراں۔ مرچی ما اے بنگپ و اے سرحال ءِ سر گپ جنگا ایں کہ پیسلہ کنگ، لہتیں پیسلہ سکیں گرانیناں، لہتیں پیسلہ سکیں ارزانیناں و لہتیں پیسلہ گرانیناں، بلے آئی ءَ را ما ارزان سرپد بیں۔ گڑا پدا رندا مئے عاقبت، مئے آئندہ کہ استیں پدا ہراب بی، سیاہ و موج و تہار بی۔ اے بابت ءَ تو چے گوشے مارا؟ جی سر، چوناہا پہ منی یک سنگتے یک فیصلہ یا گونا گوں سر، کلاچ علاقہ ءِ توکا یک کسے مسئلہ بوتگا گونڈیں گڑا جی۔ ہما بلائیں مردم کہ اتکگ اتاں گڑا فیصلہ سکیں بلائیں گرانیں نیا گڑا استیں یک کسے ہما سوگند دیوکے لوٹائیں چہ ایران ءَ چے، گڑا آہاں گوشت کہ ما اے فیصلہ نہ زوریں، گڑا یک ہاپے ہمودا ہستیں، آئی ءَ بلاہیں ڈیمے، یک پر، گڑا ہستیں ہما مردم ءِ سرا کہ آ مردم کہ شک اتاں کہ بھئی اے مردم گناہگار ایں، گڑا آئی ءِ فیصلہ و اے دیم و آ دیم ءَ، گڑا آئی ءَ گوشت کہ من اے مردارا اگدہ کناں، اگر اے مرد آپ ءِ توکا دور کن بکت، گڑا منی فیصلہ اش ایں کہ منی مردم میاریگ ایں۔ اگر نہ بکت، واقعی آپ ءِ سبرا بوت، یعنی کہ آپ ءَ را وترا نقصان نہ دا، گڑا بزاں فیصلہ ہمیش ایں کہ شما میاریگ ئے۔ گڑا واجہ ہستیں ہما سجیں بازار ءِ علاقہ ءِ مردم لوٹائینگ بوتاں قدیر جان، گڑا ہستیں اے مردارا آپ ءِ توکا دور دیگ بو، گڑا اے مردکار نہ بکے، گڑا سر آ مردم سک باز سوبین بوتا۔ اے وڑیں فیصلہ ہم کیتیں سکیں بلاہیں گرانیں کہ آ فیصلہ توکا بلا بلاہیں ما ملا و عالم لوٹائینگ باں یا آپ ءِ فیصلہ بہ بی یا آپ ءِ فیصلہ بہ بی یا دگہ تاس ءِ ہستیں ما روگنا گرم کناں۔ اے وڑیں فیصلہ گڑا آخری فیصلہ ہمے بی کہ پدا ہمے چیز کنگ باں سر۔ جی، جی، بالکل۔ آس چار بھی کناں، کہ گوشی کہ آس چار انت، او اے گڑا آپ چار بوتا، آپ ءِ تہا دور دیگ بوتا۔ مقصد ایش انت کہ ہما عالم، ہما چی اللہ ءِ کلام ءِ چیا ردا آئی ءَ را کسے اگدہ کننت و آئی ءَ را قسم و ملام دینت و گوشنت کہ اگاں اے قصوروار انت گڑا ایشی ءَ را تو پیش بدار، اگاں اے بے قصور انت۔ آہا، اے فیصلہ، اے ایمان ءِ کارداری۔ نوں اے ڈولیں ساعت و دمانا، اے ڈولیں ساعت و دمانا مردم سک باز پریشان بیتیں۔ اے ڈولیں ساعت و دمانا مردم سک ہچ فیصلہ کت نہ کنتیں۔ یک رندے مئے انچو مردمے سرا انچو الزامے لگتگا، بلکنا منی دزکی چہ چکے سرا کہ آئی ءَ دزی کتا، گڑا آئی ءَ دیوان بوت و دیوان ءِ توکا ہمے گپ بو کہ آس چار مکنے۔ گڑا اے پت بلکنا راضی نہ بو، برات راضی نہ بو، مات راضی نہ بو، گوہار راضی نہ بو، تو من و ہر کس سیاد و سیال راضی نہ بوتاں، بلے مردکار ءِ جند راضی بوت۔ گوشتی کہ ما آس چار ءِ واسطہ تیار آں کہ ما دست مزور دل مرز، من چیا بہ لرزاں، من آس نہ سوچی۔ بلے خیر، پدا اے آس چار نہ بوت تو گڑا آہانی دز گرگ بوت کہ آہانی جند ءِ وتی، ہما وتی جند ءِ مردمے بوتا۔ نوں اے ڈولیں ہم فیصلہ بنتیں کہ اے فیصلہ ءَ کس تیار نہ، البتہ آئی ءِ جند تیار ایں، گڑا اے یک شریں گپے۔ جی سر، گپا بجا، اصل جی، گپ ہلاس بو، گپ منی ہلاس بو۔ ماشا اے ڈولیں فیصلہ کنگ سک گران ایں۔ جی سر، زندگی ءِ توکا انچیں فیصلہ باں کہ مردم سر، منی ما کسانی ءَ یک جوانی دور ءَ یک دو فیصلہ کتا، بلے سر نوں ما اتکگاں اے دور ءَ پسپائینتا کہ ما اے وڑیں فیصلہ کتا یا کہ منی اے کاربار غلط بوتا، غلط بوتا۔ غلطیں راہ یا کہ مطلب ما دور کتا، جی، جی۔ ما سک باز نقصان بوتگاں۔ اے وڑیں فیصلہ سر بیتیں مردم لہتیں فیصلہ شے کہ زندگی ءِ توکا مردم کہ مزن بی عمر ءَ۔ آہو۔ گڑا فیصلہ شریں کت کن۔ گڑا مردم شریں فیصلہ کت کن۔ بالکل صحیح گوشے، راست گوشے۔ جی، جی، جی۔ عبدالباقی جی۔ جی، جی، عبدالباقی۔ تئی آواز یک رندے پدا سست و شت۔ بہرحال تو باز وش گپ جنگا ہتے، کاردامیانی ایشو ہستیں۔ اور تئی علاقہ، منی علاقہ انچیں علاقہ کہ ادا نیٹ ورک کے مسئلہ جیڑہ سک باز ہستیں۔ بلکنا P T C L to P T C L A مسئلہ نیست ایں۔ آگے گوں ما جڑگے گوں دل ءِ جہلانکا منتوار، بلے تو مارا انگت ءَ یک رندے اگاں ٹیلیفون بکنے گڑا ما اے ٹیلیفون ءَ تئی انگت ءَ ما ہوار کنیں کہ تئی فیصلہ یقیناً تو نقصان وارتا، تو تاوان وارتا، تو بازیں اڑ جنجالانی توکا کپتگے۔ بہرحال اللہ ترا نوں دوبارہ ریہیبلیٹیٹ کتا، اللہ ترا دوبارہ بحال کتا، پدا تو وتی جند ءِ پادانی سرا اوشتاتگے، کسی منت زیر نئے۔ کسی مقصد واستیگ نئے۔ تو کسا چہ ہچ نہ لوٹے، تئی دست وتی جندے جیبا روتیں۔ اے یک خود غرضی اے، اے یک شریں چیزے۔ و مردم کہ استیں مخلص بہ بی، گڑا پر آئیا کہ استیں منزل دور نہ بیتیں۔ و ما مخلص کہ بیں، وتی منزلا کمکا گندیں۔ اگہ ما مخلص کہ نہ بیں، گڑا پہ ما منزل سک باز دور بی۔ گڑا گوشی کہ اشتر کہ پیر بی، چراگ جاہے دور بی۔ اشتر کہ شوم بی، چراگ جاہے دور بی۔ اشتر کہ کور بی، چراگ جاہے ہم دور بی۔ خیر، سے تہراں بتل گوشگ بوتا۔ نوں ما بچاراں کہ مردم گوں پچیں چماں ہم کور بوت کت کن، گوں بندیں چماں ہم دیست کت کنتیں۔ ما بازیں چیز دیستگاں، ما بازیں برا ما انچیں دیوان و انچیں مراگاہ ہم شتگاں کہ آودا ما دیستا کہ انچیں انچیں گپ بوتگاں، انچیں تجربات بوتگاں، انچیں ہیالانی درانگازی بوتا کہ آودا پر و چکار بوتا، مردماں یکی دومیا چہ باز چیز سکتگ و سرپد بوتا۔ جی، اے ساعت و دمانا منی دیما ایر انت، سنگینی گوہر شمع مسکین ءِ کلو، بلے سوت یا پد گڑا کلوہا دیما کنیں، تاکہ مئے کلوہ ء ہما ردی ہم بہ پہمیں، نبشتانکی رنگ و دروشما یا کہ ہما لبزانا بہ سمجھیں، گڑا آئی ء را یک ریویژن کنیں، رندا پدا کائیں گوں شما حال احوال کنیں۔ دلگوش گوں وشیں سوتا بکنیں۔ دل پل درائی اون کورانی لمبے کہوراں، کورانی لمبے کہوراں۔ ریڈیو پاکستان تربت ء توار میڈیم ویو 584 کلو ہرٹز ء سرا ما گوں شما تران کنگا انت۔ مڑاہداراں، من نزاناں چیچلو گوشگا یا ٹیٹلو گوشگا ہا، ناکو سبزل گوشگا ہا، باز وش گوشگا ہا۔ اے سوت منا ہم دوست بو، شمارا ہم دوست بو۔ نوں ما کائیں شمئے روان داتگیں کلوہ ء نیمگا کہ یک کلوہے اے ساعت و دمانا منی دیما ایر انت۔ جی، ٹیلیفون اتکا۔ ٹیلیفون ء ہوار کنیں۔ ٹیلیفون ء ہوار کنیں کہ انور بلوچ ہیرونکی ئیگیں۔ جی انور جان، وش اتکے۔ وش نام بات ہے، کہ ٹیم کم وتا، میں مدام کو میسج والا۔ نہ، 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 ہچ نہ گوجنت، ترا 3 منٹ ما انگت دیے۔ مرچی ما پیسلہ ء سرا گپ جنیں نا، مرچی ما پیسلہ ء سرا گپ جنیں کہ یک فیصلہ ایشیں، فیصلہ تہر دو آنا، یک ایشیں کہ دو مردم جنگا مڑیتیں اور سہمی مردم آہانی درمیانا فیصلہ کاں، اور دگہ یک فیصلہ ایشیں کہ ترا وتارا کنگی ہیں، یا سانگی کنگی ہیں، یا جائیدادی زورگی ہیں، یا زمینی زورگی ہیں، یا رشتہ داری ترا کنائینگی ہیں۔ اے ڈولیں فیصلہ یا خرابکاری ترا کنگی ہیں، اے تئی جندا گوں بندوک انت۔ نوں ما اے فیصلہ ء را کہ گندیں کہ بازیں انچیں فیصلہ سے سک گران انت، بلے ما آہاں ارزان زوریں، گڑا ما پدا نقصان بار و تاوان بار بیں۔ انچو کہ واجہ عبدالباقی جاپان گوشگا ات کہ ما لہتیں فیصلہ انچیں کتا، آ ساعت و دمانا منی سرا کچ نہ وارتا، بلے نوں ما مارگاں کہ ما سک باز نقصان وارتا۔ جی سر، تو آپ وشیں گپے نہ کہ آ فیصلہ کہ مطلب دو مردم درمیان کنگ بیت پہ جنگے، پہ ناراضی ختم کنگ ءِ ہاترا۔ بلے۔ او آ فیصلہ کم ما سائیڈ ایر کناں، ہمے فیصلہ کہ پہ تو وتی زندمان ءِ ہاترا زورے، پہ یک منزلے شوہازگ ءِ ہاترا، پہ یک ٹارگٹ ءِ رسگ ءِ ہاترا زورے۔ گڑا اے فیصلہ تئی تو سک باز اہمیت داری، پرچا کہ تئی زرتگیں فیصلہ تئی آؤکیں زندمان ءِ فیصلہ آ کنت کہ تو اے فیصلہ چون زرتگ۔ او وھدے کہ مردم زندمان ءِ ہاترا فیصلہ ءَ کنت، گڑا ہما وھد و حالات و نوبتاں بچاری تو ہما فیصلہ ءَ ہما مطلب ہمک تک و پہناد ءَ چارے کہ تو فیصلہ ءَ کنے، گڑا آ فیصلہ کدی پہ تو رد بوت نہ کنت، پرچا کہ تو وھد و حالات و ہمے وتی ہمے زندمان ءِ تک و پہناد ءَ گوں نہ چارے، یک فیصلہ ءَ زورے جلدبازی ءَ، گڑا اے وڑیں فیصلہ کدی ہم ترا سوبمند کت نہ کناں، پرچا کہ جلدبازی ءَ زرتگیں فیصلہ ہر وھد ءَ مختصر باں و ایشان پد ہچ وڑیں راہ و رھبند، ہچ وڑیں منزل ہم نہ بیت۔ بالکل صحیح، صحیح۔ لک منتوار، لک منتوار۔ جی، سلامت بات ئے، کل گوشدار کنیں، سلام سر باتاں، سلامت بات ئے۔ وش، وش دل بات ئے۔ آہگے گوں ما جوڑگے، ہما چنگیں کہ ترا نیلی، ترا سرینی، ما ٹیلیفون ءَ کاری، بلے تئی آہگے گوں دل ءِ جہلانکا منتوار۔ انور ایرونکی ءِ کرا توار نہ روگا انت، بلے آئی را چنگ نیلی کہ ما ریڈیو پاکستان تربت ءِ خالد جان گوشی من جوڑتا بوتگوں، آ ہمے ٹیم کنت، لازم مارا یات کنت۔ او بنگپ ءَ جست کنت و باز جوانیں رنگیا، باز پراہ و شاہگانیں رنگیا وتی ہما گپانا پیڑاہیت و مارا سرپدی دنت۔ نوں اے ساعت و دمانا گڑا وانیں شمع مسکین ءِ کلوہ کہ راہی کتا، نوں پہ مار وانگا بھی ارزان بوت۔ گوشی کہ ہمک روچ گوں وشیاں دیوان بکناتے، آمین ثم آمین۔ بلوچاں گوشتا کہ گورا مردم پہ ہند جنت، ہندا ہادیم آپ در کے، بزاں قبرا مردم پہ ہند جنت و ہندا ہادیم آپ در کیتیں۔ و منی ہیالا ما ہم چو آدگرانی ڈولا پہ وت دگہ راہے بشوہازیں۔ بلے چون بکنیں، بقول تئیگا کہ مئے ہم ناپگ ہمدا کنڈ انت و مارا دگہ جاگہا تاہیر نئیت و کسانیں زہگے بگریت، گڑا مات ژلانگوکے دستا دنت و سہڈینگ ءِ جہدا کنت۔ مئے بسات ہما رنگ، ہما زہگے ڈولا انت کہ گوشنت کہ دنیا پہ امیت زندگ انت، ما ہم پہ امیت ءِ ودار ءَ نشتگیں و کیت یک روچے کہ ودار ءِ سیاہ و بزیں جمبر برنت و توار چو روژناہیں روچا دنیا ءِ کنڈ کنڈ ءَ شنگ و تالان بہ بیت۔ انشاءاللہ۔ فیصلہ دو تہرے بنت۔ یکے ہما کہ اگاں دو مردم وت ماں وت، دو مردم وت ماں وت جنگا بہ بیت، گڑا سہمی مردم ایشانی میانجیا فیصلہ کنت و بزاں دوئینانی گپاں گوش داریت و گیشینیت و پدا ہما کہ پہ حق انت، ہما کہ پہ حق انت، گڑا فیصلہ ہمائی حقا دنت۔ دومی ہما کہ ترا اگاں کارے کنگی بہ بیت، بزاں تئی جندا را کارے کنگی بہ بیت، یک برے دلا جیڑے کہ باریں اے کارا من کناں شریں یا ہرابیں۔ ہمے وڑا فیصلہ کنت پہ شریں کارے واسطہ، گڑا تو سوبین بئے۔ دومی نیمگا باندات ءِ واسطہ شپا دلا فیصلہ بکن، باندا انشاءاللہ اے کارا کناں، گڑا اللہ تئی مدد ءَ وت کنت۔ بلے ادا تو اے جاگہ کمکے بچار کہ تو نوشتہ کتا کہ فیصلہ دو ٹہرے بنت۔ ما پمیشکا اگاں ما آوڑ ونتگ گڑا من ٹہر ونتگ، بلے نوں ٹی آرا تو زور داتا گڑا ٹی ہی بوتا۔ تئی قصور نہ، وہد کم بی پہ مردمے زایال دو نیمگا روتیں کہ جلدی جلدی منی بہرہ مندی ہم دیوان توکا بہ بیتیں، بلے ما کتا ترا ماپ، امیدیں کہ تو ہم دلا نگنے مے گپاں۔ جی۔ پچی کن، جی، پچی کن، چیا پچی کن، ما نزانت تو پچی کن۔ زنا شنکاری ءَ گوشی کہ پچی کن، جی، بالکل پچی کن۔ نوں ما گپ جنگا اتاں کہ فیصلہ ءِ بارہ ءَ شما وت گیشینتاں کہ فیصلہ دو تہرے باں، یکے پہ جنگ و شری نیمگا کہ یک جنگ ءِ فیصلہ ءَ تو کنے، و دومی فیصلہ ہمائیں گیشینگ ءِ فیصلہ ءَ کنے، و ہما فیصلہ ءَ کہ بلائیں شے کننت۔ نوں ما بچاراں یا فیصلہ تی جند ءَ را کنگی، بلے وتی جند ءِ فیصلہ ءَ ہچبر، ہچبر ہمے چونا مین تی جند ایں، او تئی جند یک فیصلہ ءَ کاں کہ جنگ پاد کے، فیصلہ ءِ مین تہر یکین ایں، بلکن آ دو تہر ءَ نہ ایں، بلے پدا رندا شاکسار بیتیں، پدا آئی ءِ ادراک گیشتر بنتیں، پدا آئی ءِ شاہ و شاہڑ و شام و چی گوشنت ٹام، آئی ءِ شام و ٹام کہ استیں، گڑا آہانا گیشی کیتیں۔ نوں پمیشکا مین تہر تئی فیصلہ تی جند کنتیں۔ برے برے تو یک مردمے جنے، اے فیصلہ کنے کہ من ایشی را جنی، تو آئی را جنے پروشے دور دیے تحت میار کنے، گڑا نوں اے فیصلہ پہ تھرڈ پارٹی کنتے، سہمی پارٹی کنتے۔ نوں ادا چہ زانگ بو کہ مئے فیصلہ وتی جند کنتے، بلے اے فیصلہ ءِ خیال ءَ بکن، آ دا فیصلہ ءَ یلہ دے، وتی واسطہ مدام شریں فیصلہ بکن، او تانکہ اے نوبت مئیتیں کہ سہمی مردم در بیت و مئے درمیانا فیصلہ ءَ بکن، بلکنا تو وت شریں فیصلہ کہ زورے، کامیابی و کامرانی وت کتی قدم ءَ چکی۔ گوں ہمے گپاں لوٹیں اجازت، اللہ ءِ گنجیں رحمتانی باہوٹ باتے، زندگ بیں گڑا گندگ بیں، دیم پہ دیم نندگ بیں، مسکرا و کندگ بیں۔ دل طفل بے قرار، چماں پہ تئی خمار، دل طفل بے قرار، چماں پہ تئی خمار، دل طفل بے قرار۔ ای شیر و شکر